مولانا ہدایت الرحمان صاحب، گورنمنٹ انٹر کالج، گورنمنٹ بوائز جیتڑا پیشکان، پروفیسر عادل صاحب، معزز صحافی حضرات، محترم پروفیسر حضرات اور میرے عزیز طلباء و طالبات، السلام علیکم۔ درساں ساری ما مرچی مراگش ءَ، مرچی پروگرام ءَ کہ مئے مرچی پروگرام ءِ مہمان خاص ایں، آ واجہ ایم پی اے صاحب ایں۔ ما آئی ءَ را دل ءِ جہلانکی ءَ وش اتک کناں اور آئی ءِ شکریہ بھی ادا کناں کہ آئی ءَ وتی کستیں ہما مصروفیاتانی توکا چہ ٹائم کشتا اور مارا شرف بخشتا۔ یقیناً اے واجہ ءِ کستیں علم دوستی ایں، علاقہ دوستی ایں کہ آئی ءَ وتی مصروفیاتانی توکا ٹائم کشتا اور مئے کرا اتکا، مئے پروگرام ءَ شرکت کتا، ما آئی ءِ کستیں شکر گزار آں۔ مرچیگیں جو مئے مراگش ہستیں، مرچیگیں جو ما پروگرام ایر کتا، اے پروگرام کالج انتظامیہ ءَ فرسٹ ایئر ءِ نودربرانی واسطہ یک پروگرامے اڈ داتا، آہانی اعزاز ءَ یک پروگرامے ایر کتا۔ دومی ہمے سنگت کہ ایشانی کستے ہما بکانی کستے رونمائی ءَ، آہاں من ریکویسٹ کو کہ بھئی کستے مئے بکس بھی ہستاں، ما آہانی بھی رونمائی ءَ کناں۔ تو من گو شریں گپے، باز وشی ہبرے، وشی گپے۔ ایشی توکا اصل گپ پروگرام مئے کالج ءِ گیں، کالج ءِ مرچی پروگرام ءِ ایر کنگ ءِ یک وجہ ما ایش کتا کہ گونڈو بیتیں، گونڈو ءِ گوما کستے یک ہمے یک انٹریکشن جوڑ بہ بی۔ ادا ما 7 تاریخ ءَ، ہمے ماہ ءِ 7 تاریخ ءَ کستے اتکگ، مئے چارج زرتا، اے ادارہ ءِ کستے چارج سنبھالتگاں۔ ادا مستریں جیڑہ جو منا گندگ اتکا، اے مستریں جیڑہ کہ منا دیما اتکا، آ اسٹوڈنٹانی کستے اٹینڈنس ریشو ایں۔ اسٹوڈنٹ منی آہگا چہ ساری تے اسٹوڈنٹ اٹینڈنس ریشو جو بوتا، آ باز کم بوتا۔ ما یک جہدے کتا گوں وتی سنگتاں، وتی پروفیسراں گوں کہ ما یک انچیں وڑے بکناں کہ گونڈو کالج ءَ گیشاں چہ گیش بیتیں۔ یقیناً اے کالج ءِ اولی جو ہما کمپوننٹ ہستیں، بہر ہستیں، آ اسٹوڈنٹ ایں۔ اگر اے کالج ءَ اسٹوڈنٹ کہ نئے تو اصل کہ ہما ادارہ ءِ کہ اصل مقصد ایں، آ مقصد منی خیال ءَ فوت بی۔ ما گڑا گونڈوانا آرگ ءِ واسطہ آہانی نام کہ ہما مسلسل غیر حاضر بوتگاں، آہانا ما نوٹس داتا، نوٹس ءِ باوجود بھی آ نیتکگاں۔ مرچی پروگرام ءِ توسط ءَ چہ ہما گونڈو کہ آہانی داخلہ مئے کرا استاں، آ اسٹل انجاری تا بھی نیائے گیاں۔ ما مرچی پروگرام ءَ چہ آہانا واضح طور پر گوشاں کہ اگر گونڈو نیتکاں، کالج ءَ حاضر نہ بوتاں، ایشی واسطہ مارا کستے ہرچ وڑیں سخت سے سخت ڈیسیشن زورگ بہ بی، ما زوراں۔ تو آہانی امتحانی فارم ءَ بالکل مہ داراں۔ آ پدا رندا آہانی مرضی ایں، آ چون کناں، ہڑتال کناں، جلوس کناں، روڈ بلاک کناں۔ ما ہمے چیز دیستا کہ اے ادارہ